J'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir ensemble la grammaire. Les compléments circonstanciels de temps, CCT, de lieu CCL et de manière CCM. D'accord؟ يعني ظرف ديال le temps ديال الزمان ديال le lieu المكان CCL هذه l'abréviation يعني الاختصار ديال complément circonstanciel de lieu et de la manière يعني ديال الكيفية طريقة CCM complément circonstanciel de manière. D'accord? Je découvre. Comment traiter une blessure au pied? C'est une question. يعني كيف نعتني بواحد الجرح عندنا في القدم ديالنا. Le malade désinfecte sa blessure dans une bassine. يعني المريض كيعقم الجرح ديالو في واحد البانيو. Il doit ensuite sécher son pied minutieusement. يجب عليه بعد ذلك ينشف رجليه مزيان بعناية حتى تكون مجروحة ما خصوش يتكي عليها بجهد ينشفها ولكن بعناية minutieusement. Il doit appliquer le traitement aux endroits contaminés chaque jour. وخاصو يطبق ديك لو تريتمون اللي عطاه لو ميدسان يعني ديك لي بوماد وداكشي aux endroits contaminés يعني في المناطق يعني اللي مقيوسة اللي معدية كل يوم chaque jour. Il est nécessaire de changer régulièrement le pansement. وضروري باش يبدل بانتظام régulièrement يعني بانتظام le pansement يعني داك الضمادة ولا الفاصمة اللي كيكون مدور على رجليه خصو يبدلها بانتظام. صافي احنا قرينا دابا لي فراز ديالنا. فراز ديالنا ندوزو جو مانيبيل اي جو ريفليشي. قال لنا في السؤال الاول لي لي فراز سون لير لا بارتي اون كولور. دابا حنا قرينا لي فراز ديالنا كومبليت دابا قال لك خصك تقراهم مي سون لير هاد لا بارتي هادي الملونه اللي مكتوبه بالحمر ما نقراوهاش داكوغ باش نلاحظوا نشوفوا شنو غادي يوقع. صافي لو مالاد ديزانفيكت سا بليسور احنا ما قريناش هادي. صافي شنو كنلاحظوا مني ما قريناش هادي لا فراز عندها واحد لو سونس يعني فهمنا واحد الحاجه قلنا بان المريض كيعقم الجرح ديالو هذه سي اون فراز يعني الى ان سونس. il doit ensuite sécher son pied خصو موراها ينشف رجليه هذه اوسي سي اون فراز يعني عندها واحد لو سونس كنفهموا شنو بغاو يقولوا لنا يعني واخا ما نقراوش هذه يعني ماشي ضروري. il doit appliquer le traitement aux endroits contaminés كنفهموا بانه خصو يدير لو تريتمون ديالو في الاماكن اللي عنده مجروحه. il est nécessaire de changer le pansement احنا ما قريناش régulièrement. il est nécessaire de changer le pansement. شنو كنلاحظوا اننا واخا ما نقراوش هاد لي بارتي هادو اون كولور لا فراز ا ان سونس كنفهموا واحد يعني كنفهموا واحد الميساج اللي بغاو يقولوا لنا في لا فراز داكوغ. دابا السؤال الثاني essaye de déplacer les mots en couleur. est-ce que le sens des phrases change. دابا في الاول شنو درنا لهم بحال حذفناهم سوبريميناهم وقرينا لي فراز ديالنا يعني ما تبدلش المعنى ديال الجمله. دابا شنو قال لك ديبلاسيهم دابا غتبدل لهم غير المكان ديالهم. صافي بحال دابا هذه في التالي غنديروها في الاول غنقولوا dans une bassine le malade désinfecte sa blessure. شنو لاحظنا نفس المعنى كما في الاول كما في التالي يعني المريض كيعقم رجليه في واحد الحوض ولا في واحد البانيو داير فيه الماء وكيغسل فيه رجليه. صافي يعني بقى المعنى نفس لو ميم سونس. هنايا غادي نديرو هنا عندنا هو في لا فان د لا فراس حنا فين غنديروه هنا في لو ميليو غادي نقولوا il doit ensuite sécher minutieusement son pied خصو بعد ذلك ينشف بعنايه الرجل ديالو. لا ميم شوز كما قلنا il doit ensuite sécher son pied minutieusement يعني نفس المعنى واخا نبدلوا له المكان ديالو. il doit appliquer le traitement aux endroits contaminés. هاد chaque jour جات في التالي حنا فين غنديروها هنايا il doit appliquer chaque jour
خصو يطبق كل يوم لو تريتمون aux endroits contaminés. حنا درناه في لو ميليو، بقى نفس المعنى. il est nécessaire de changer. هنا عندنا régulièrement le pansement. حنا شنو غادي نديرو له؟ il est nécessaire de changer le pansement régulièrement. هذه في الوسط غنرجعوها في التالي. غنديرو il est nécessaire de changer le pansement régulièrement. شنو لاحظنا؟ بقى لو ميم سونس، يعني لو سونس ديال الجمله ما كيتبدلش ابدا. هادشي اللي خصكم تفهموا. هاد لي كومبليمون هادو لي سي سي ديال لو طون ديال لو ليو ديال لا مانيير نقدروا نحذفوهم، لو سونس كيبقى هو. نقدروا نشونجيو لهم البلاصه، يكون في التالي نردوه في الاول، يكون في الوسط نردوه في التالي. يعني لو سونس د لا فراز نو شونج با، المعنى ما كيتبدلش. داكور؟ هادشي اللي قالوا لنا في السؤال الثاني. قالك اسكو لو سونس دي فراز شونج؟ il ne change pas. صافي هاهي. est-ce que le sens des phrases change? non, il ne change pas. كيبقى هو واخا نبدلوا البلاصه ديال هاد لي كومبليمون هادو. صافي. non, il ne change pas. شنو هو le sens؟ il ne change pas. كيبقى لو سونس هو واخا نبدلوا البلاصه واخا نحذفوهم. داكوغ. que désigne dans les phrases A, B, C et D la partie en couleur. يعني ديك la partie en couleur شنو كتعني لنا في لي فراز ديالنا؟ شوفوهم بحال مثلا هنايا le malade désinfecte sa blessure dans une bassine. شنو كيعني لنا هذا؟ يعني المكان فين كي ديزانفيكتي المريض رجليه، فين في المكان، يعني dans une bassine. هذا c'est un CCL complément circonstanciel de lieu. داكوغ. المكان فين كيعقم رجليه. هنايا il doit ensuite sécher son pied minutieusement. بعد ذلك خصو ينشف رجليه بعنايه. يعني كيفاش الطريقه اللي خصو ينشف بها رجليه؟ comment؟ شتي on pose la question par comment il doit ensuite sécher son pied؟ كيفاش خصو ينشف رجليه من بعد؟ minutieusement. هذه هي لا ريبونس. هذا c'est un CCM complément circonstanciel de manière. يعني الطريقه باش كينشف بها رجليه. il doit appliquer le traitement aux endroits contaminés chaque jour. chaque jour هي كل يوم، يعني كيعطينا هنايا كيقولنا ها الوقيته ولا الزمن فوقاش دير لو تريتمون ديالك chaque jour. هذا le temps الوقت c'est un CCT complément circonstanciel du temps. d'accord. هنايا il est nécessaire de changer régulièrement le pansement. يعني خصو يبدل ديك البونسمون ولا الفاصمه ديالو ريغوليرمون بانتظام. يعني كيف طريقه كيفاش خصو يبدلها ريغوليرمون. صافي. هذا c'est un CCM complément circonstanciel de manière. صافي فهمنا. دابا غندوزو نجاوبو على السؤال ديالنا. غادي نديرو A. صافي هي في الجمله A عندنا un CCL complément circonstanciel de lieu. في la phrase B عندنا un CCM complément circonstanciel de manière. La phrase C un CCT complément circonstanciel du temps. في la phrase D عندنا un CCM complément circonstanciel de manière. d'accord. 4 قالك où sont placés les groupes de mots en couleur. فين محطوطين ولا فين بلاصين داك لي جروب دو مو اون كولور؟ فين حاطينهم؟ في لا فراز ا فين حاطينها كما كتشوفوا معايا تما في لا فان à la fin de la phrase. d'accord. في la phrase B elle est placée à la fin du phrase. صافي. في la phrase C حتى هي à la fin. la phrase D au milieu في الوسط ديال الجمله. صافي. dans les phrases A, B et C يعني في الجمل A, B, C داك les mots en couleur sont placés à la fin de la phrase. صافي. dans la phrase C وفي الجملة C elle est placée au milieu في الوسط. هادي milieu. هاد L هنا جاتني ضيقة ما جاتنيش مزيانة L. صافي. il est placé au milieu في الوسط.
Le complément circonstanciel CC est un complément de phrase qui sert à préciser les circonstances dans lesquelles se déroule un événement. يعني هاد CC هي complément circonstanciel. C'est toujours l'abréviation ديالها. شنو هي؟ est un complément de phrase واحد المكمل ديال الجملة كيسير اللي كيصلح لنا باش كيحدد لنا الظروف لي سيركونستانس الظروف اللي كيدوز فيها واحد الحدث بحال مثلا شي حدث وقع خصنا نعرفوا الظروف فين وقعت بحال الوقيته فوقاش وقع ديك الحدث لو ليو المكان اللي هو لو سي سي ال ولا الطريقه باش درنا داك الحاجه لو سي سي ام لا مانيير صافي هادو هما لي سيركونستانس كنزيدوهم في لا فراز بور بريسيزي باش كنحددوا بالضبط كنعطيو لي ديتاي لي بلو زعما لي بلو بريسيز يعني التفاصيل الدقيقه داكوغ على شي حدث صافي لو كومبليمون سيركونستانسييل دو ليو اللي كنرمزولو بالسي سي ال ريبون او كيسيون او دو بار او ou bien jusqu'où تقول je viens de Rabat ملي كتطرح السؤال كتبغي تلقى لو سي سي ال كتقول d'où viens-tu ديك دو Rabat هو لو سي سي ال صافي d'où viens-tu je viens de Rabat ولا je vais passer par cette route d'accord وكتقول له tu vas passer par où d'accord هادو هما il répond aux questions par où ملي كطرح هاد السؤال داك الجواب اللي كتلقاه هو لو سي سي ال لو سي سي ال permet de situer les faits dans l'espace هاد لو سي سي ال كيمكننا باش سيتوي يعني نحددوا الموقع كنوقعوا الاحداث في واحد المكان في واحد الفضاء exemple le malade désinfecte sa blessure dans une bassine يعني المريض فين كنحددوا فين كيعقم رجليه dans une bassine صافي le complément circonstanciel de manière كنرمزولو toujours par CCM répond à la question comment يعني كيف exemple il doit d'abord sécher son pied minutieusement يعني يجب أن يجفف قدمه بعناية شتي كيف يجب أن يجفف قدمه بعناية هذه هي لا ريبونس شتي لو كومبليمون سيركونستانسييل دو طون ديال الزمن l'abréviation ديالو هي CCT répond aux questions quand متى combien de temps كم من الوقت depuis quand يعني منذ متى exemple il doit appliquer le traitement chaque jour il doit appliquer le traitement les compléments circonstanciels peuvent se placer au début نقدروا كما قلنا نلقاوهم نديروهم في الاول الجمله au milieu في الوسط ou à la fin du phrase ولا في التالي في la fin في نهايه الجمله le plus souvent ils peuvent être supprimés يعني كما يقدروا يعني نقدروا نحذفوهم يعني واخا نحذفوهم كما قلنا ولا نشونجيو لهم لا بلاص le sens de la phrase reste toujours le même يعني il ne change pas d'accord المعنى ديال الجمله ما كيتبدلش سواء درنا هاد لي كومبليمون سواء حذفناهم سواء درناهم في الاول في التالي في الوسط ديال الجمله صافي نتمنى تكونوا فهمتوا الدرس ديال اليوم d'accord envers les CCL dans les phrases suivantes غادي تسطر بالاخضر على لي فراز اللي فيهم CCL d'accord ولا على غير على CCL هو اللي تسطر عليه ما تسطرش على فراز كامله il s'est fait opérer dans une clinique يعني دار واحد العمليه واحد لوبيراسيون في واحد الكلينيك في واحد المصحه يعني فين هو لو ليو هنايا فين دار هاد لوبيراسيون dans une clinique هذا هو لو ليو المكان قلنا لو CCL répond aux questions ديال où d'où la par où ولا jusqu'où ملي كتبغي تسول où il s'est fait opérer dans une clinique Amine s'est blessé à la jambe يعني أمين تجرح في رجليه فين تجرح à la jambe المكان اللي تجرح فيه هو في رجليه ماشي في يديه tu prendras ton goûter dans la cuisine يعني غادي تاخد الكوتي ديالك في المطبخ dans la cuisine صافي brosse toi les dents dans la salle de bain يعني غسل سنانك في الحمام dans la salle de bain
صافي. et entoure les CCT. غادي نسطرو بالزرق على الكومبليمون ديال لا مانيير وندورو على لي كومبليمون سيركونستانسيال دو طون. il changera son pansement la semaine prochaine. يعني غادي يبدل البونسمون ديالو الاسبوع القادم. هذا لو طون داكوغ، يعني الوقيته اللي غادي يبدل فيها هي لا سيمين بروشين، الاسبوع المقبل. دونك سي ان سي سي تي. شنو غادي نديرو عليه؟ نديرو غندورو عليه. il cuisine des plats succulents en chantant. يعني كيطبخ ولا كيوجد لنا واحد الاطباق شهيه وهو كيغني en chantant. هذه سي لا مانيير، الطريقه اللي كيطيب بها مع الغناء، كيغني وكيطيب صافي. en chantant هذه c'est la manière, on la souligne. nettoyez tous les jours votre salle de bain. يعني خصكم تغسلوا كل يوم الحمامات ديالكم. داكوغ. فين هو هنا لو كومبليمون اللي عندنا؟ tous les jours c'est un CCT. elle s'énerve facilement يعني كيتقلق بسرعه. facilement هذه سي يعني سي لا مانيير. داكوغ. شنو غنديرو لها؟ souligne en bleu, on va la souligner. sa fièvre est contrôlée régulièrement. يعني الحراره ديالو كتراقب بانتظام régulièrement. يعني سي لا مانيير صافي. souligne les compléments circonstanciels et indique leur nature. Au-dessous, CCL, CCT ou CCN. صافي. يعني غنقراو هاد لي فراز ديالنا هاد لو تكست، ولا لقينا شي كومبليمون من هادو غادي نسطرو عليه وغادي نقولوا لا ناتور ديالو. داكوغ. tous les jours ها هو اول واحد. tous les jours c'est un le temps كل يوم CCT صافي. maman sort de sa chambre. أمي تخرج من غرفتها. sort d'où؟ de sa chambre. هذا c'est le lieu. منين كتخرج من الغرفة ديالها. c'est un CCL. et nous prépare avec soin وتحضر بعناية. comment elle nous prépare le déjeuner ou bien le petit déjeuner؟ elle le prépare avec soin يعني الطريقة. la manière c'est un CM. notre petit déjeuner à 6 heures يعني مع 6 صباحا. هذا le temps الوقيته CCT. elle vient dans notre chambre كتجي مع 6 الصباح كتجي للبيت ديالنا. et nous réveille. il vient où؟ dans notre chambre c'est un CCL. et nous réveille كتجي كتفيقنا ياك. كملوا. et nous réveille comment؟ avec douceur. كيفاش كتفيقنا؟ بلطف avec douceur. la manière باش كتفيقنا، الطريقه باش كتفيقنا يعني غير بشويه، ماشي نوضو دغيا نوضو، يعني غير بشويه كتفيقنا. puis elle repart silencieusement. وبعد ذلك ملي كتفيقنا كتمشي elle repart كتنصرف silencieusement. comment؟ silencieusement يعني بهدوء، كتمشي غير بشويه. c'est un CCM. nous bondissons avec énergie يعني حنا كنقزو بطاقة avec énergie. comment؟ avec énergie c'est un CCM. hors de nos couettes حنا كنقزو يعني بكل حيوية ونشاط خارج nos couettes يعني خارج الفراش ديالنا. هذا le lieu hors de nos couettes هذا كامل c'est un CCL صافي. afin d'être les premiers باش نكونوا حنا الأولى à déguster les galettes au miel. باش نكونوا حنا الأولى اللي غنتذوقوا ديك لي غاليت اللي موجوده لنا او ميل صافي.
en leur ajoutant un complément circonstanciel répondant à la question entre parenthèses. غادي ننقلوا هاد الجمله نعاودو نكتبوها هنايا بالاضافه ديال واحد لو كومبليمون سيركونستانسيال ديال واحد الظرف، وحنا كنجاوبوا على السؤال اللي عندنا هنايا. يقدر يكون دو ليو بحال هنا د لا مانيير ديال لو طون، صافي على حسب السؤال اللي عطينا. بحال مثلا هنا laisse la pâte du pain reposer، يعني دع العجينه ديال، يعني خلي العجينه ديال الخبز ترتاح. هنا قال لك او، يعني خصنا نديرو لو ليو. ملي تشوفوا او عرفوا بغينا لو ليو، يعني laisse la pâte du pain reposer. بحال دابا عجنتي شي عجينه وكتخليها شويه تخمر ترتاح، هنا فين غنخليوها ترتاح؟ غنخليوها ترتاح dans un bol، يعني فواحد الزلافه كبيره. غنخليوها ترتاح sur la table مثلا لو ليو. غنخليوها ترتاح يعني لو ليو، غنديرو لو ليو صافي. laisse la pâte du pain reposer dans la cuisine، خليها ترتاح في الكوزينه، ما تجيبيهاش لهنايا للبيت باغ اكزومبل صافي. مهم ان ليو ما يكونش لو طون ولا شي حاجه صافي. يلا نكتبوا مع بعضياتنا laisse la pâte du pain reposer dans un bol. شي زلافه كبيره فاش كنديروا العجينه وغنخليوها ترتاح فيها. si vous vous lavez les mains le virus sera mieux éliminé، يعني يعني هنا بغينا لا مانيير، الا غسلنا يدينا بواحد الطريقه، يعني خصنا نديروا لا مانيير باش نغسلوا يدينا مزيان. لو فيروس سوغا ميو إليميني، يعني الفيروس غادي يتحيد، يعني مزيان غادي يتحيد بصفه نهائيه صافي. si vous vous lavez les mains avec soin ولا soigneusement صافي، يعني الطريقه باش نغسلوا يدينا هي اللي غتخلي الفيروس يتحيد مزيان ياك. si vous lavez les mains avec soin، تقدروا ديروا في بلاصتها soigneusement، le virus sera mieux éliminé، يعني غادي يتحيد، غادي نقضيو عليه éliminer. si tu t'entraînes tu feras des progrès، يعني لا ترينيتي، حنا بغينا هنا الوقت الزمن. tu feras des progrès، الا بقيتي كتريني tu feras des progrès، يعني غادي يكون عندك واحد التقدم. شنو غنديرو حنا الزمن؟ chaque jour tous les jours toutes les semaines، يعني واحد لو مومون. tous les matins صافي. si tu t'entraînes، شنو غنديرو؟ si tu t'entraînes chaque jour كل يوم tu feras des progrès، يعني غادي تحصل على تقدم في يعني في الصحه ديالك، ولا في ديك الانشطه، ولا في ديك المسابقه اللي غتشارك فيها، خصك تبقى تريني لها شاك جور. داكوغ. pose une phrase avec les compléments circonstanciels suivants. غادي نكونوا واحد الجمله بهاد لي كومبليمون هادو اللي عطينا دو طون دو ليو اي د لا مانيير الطريقه. لا كونتين هي المكان ولا المطعم اللي كياكلوا فيه التلاميذ في المدرسه. tous les jours كل يوم soigneusement بعنايه. انا درت لكم une phrase le directeur part tous les jours à la cantine، يعني المدير كيمشي كل يوم، احنا درنا tous les jours à la cantine احنا درناها et vérifie soigneusement وكيراقب بعنايه لي بلا بريباري. المدير كيمشي كل نهار لا كونتين باش كيراقب بعنايه داك يعني الاطباق المحضره اللي غادي تقدم للاطفال، خصو يراقبها ويشوفها واش مزيانه ولا لا. داكوغ. يلا mes chers élèves, c'est la fin de cette séance. Merci pour votre attention et la prochaine.